چڍيون پائي نه گهمندو ڪر، اڙي ڪيڏي مهل ايندو؟ اڙي بابا اچي ٿو، چئي آيو هياسين. زمين تي ويو آهي ڇا؟ اڙي ويٺو آ، اچي ٿو. ويٺو آ ته پوء گهرائينس نه کائي. اڙي اچي ويو. ڀوتار اچي ويو، اچي ويو. ڀوتار اچو ويو. ڀوتار هيڏانهن هيڏانهن ڀوتار هيڏانهن هيڏانهن ڀوتار. ڀوتار ويو. نه پيا مختار. بابا. ڀوتار. ڳالهه ڪيو. بابا ڳالهه اها آهي، مسئلو هي آهي. جلدي ٻڌاء مون وٽ ٽائيم ناهي. ها ٽائيم ناهي. مون مان هن مون کان ٻڪري ورتي. بابا جيڪو اٿئي جلدي ٻڌاء مون وٽ ٽائيم ناهي. بابا مون کان ڪونه ورتي آهي ٻڪري جيڪو ٻيو کان. بابا جيڪو مسئلو اٿو جلدي ٻڌاء مون وٽ ٽائيم ناهي. بابا ڳالهه ته ڪرڻ ڏيو نه اصل ۾ ڇا آهي جو مان هن کان. تو ٻڌو ڪونه جلدي ڪر ٽائيم ناهي. ٽائيم ته ناهي پر اسان ڳالهه ته پوري. اڙي بابا هي منهنجو بنگلو آ هي منهنجي اوطاق آ ڪو اهڙي ڪري نه ٿو کري يا هٽ وڻ جيڪو هٽ ته ڪونهي ڪو تا جلدي ڪر جلدي ڪر ٽائيم ناهي. ها ڀوتار هن مون کان ٻڪري ورتي ۽ مسئلو هي. اڙي بابا ٻڪريء کي هڻ ڌوڙ ۾ مسئلو ٻڌاء توکي چيم ٽائيم ناهي. مان هن کان ٻڪري ڪونه ورتي سائين جيڪو هن جو ڀاء آ نه. اڙي هٿ هيٺ ڪر ذرا چيومانس ٽائيم ناهي جلدي ٻڌاء. ٽائيم ڏيندي ته اسان توکي قصو پورو ٻڌائينداسين نه. توهان کي چيم نه جلدي ٻڌاء مون وٽ ٽائيم ناهي. بابا ڪمدار اڙي گهڙي ڇو پائيندين. اڙي گهڙي ان ڪري پاتي اٿم ته مون وٽ ٽائيم ناهي هر هر ٽائيم ٿو ڏسان جلدي ڪر. توهان اسان کي ڳالهائڻ ته ڏيو نه جيستاڻي اسان ٻڪري جي ڳالهه پوري ڪندا توهان ٻڪري ٽائيم ناهي ٽائيم ناهي ڪري اسان جي ٻڪري پوڙهي ٿي ويندي مري ويندي. بابا مون هن کي ٻڪري ڏني ٺيڪ آ. ۽ هاڻي هي مون کي جيڪو. اڙي بابا جلدي ٻڌاء هاڻي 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 چيومانء ته مون وٽ ٽائيم ناهي. ها تڪڙ ۾ ٻڌائين. بابا ڏي مان پئسا نه آهن 2-3 هزار اڃا ته مان تو وٺي جنهن مهل چريو نه ته سمجهه ته مان. اڙي نه ڇا جو 2-3 هزار. اڙي هاڻي توهان کي چيم ته مون وٽ ٽائيم ناهي توهان پاڻ ۾ جهيڙو ڪندؤ يا مون کي فيصلو ڪرائيندؤ. بابا فيصلو ته ڪرڻ آيا آهيون پر توهان پوري ڳالهه ته ٻڌو نه ڀلا مان تڪڙ ۾ ٿو ٻڌايان. مون هن کي ٻڪري ڏني، هن مون کي ٻڪري جا پئسا نه ڏنا، اڃا تائين پئسا اتي رهيا پيا آهن. بابا مسئلو ٻڌاء مسئلو. رڳو ٻڪري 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 کي ڇا ڪندو، ٻڪري کي ڪهندو، ٻڪري کي چاريندو، ٻڪري مان ڦر وٺندو، ٻڪري کي ڏوهندو. چيومانء ته ٽائيم ناهي. او ڪمدار، ڀوتار جو بٽڻ ڪٿي آ بند ڪرڻ جو. اڙي بابا تون هاڻي جلدي ڪر ٻڌاء. ها قصو ٻڌاء. بابا ڳالهه ٻڌ نه، هن مون کان ٻڪري ورتي. ۽ ٻڪري. اڙي تو تنهنجي وات ۾ مڱ پيل آهن ڇا؟ توسان مسئلو اٿس. تون به ته ٻڌاء نه ڪجهه. جلدي ٻڌاء ٽائيم ناهي. سائين اسان وٽ ٽيم ڪونهي. اڙي. ڳالهه ٻڌو نه سڌي ڳالهه آ جيڪڏهن فيصلي ڪرڻ وارن وٽ ٽائيم ناهي ته فيصلي ڪرائڻ وارن وٽ ٽائيم ڪهڙو ٿو هلڙي مان توکي ٻڪري جا اڙي پوء مسئلو ٻڌاء مان ته حل ڪيان. هل بابا جان ڇڏ. اڙي ڀوتار جي توهان اهڙا فيصلا ڪيا ته پوء اسان ته بک مري وينداسين. اڙي ڪمدار مون چيو ته نه ته ٿورو رعب وجهان ته مان ايڏو بزي آهيان ايڏو مصروف آهيان ٽائيم ناهي ٽائيم مون کي ڪهڙي خبر ته مون کي اهو ئي نه هڻندا.